السلام عليڪم اڄ مان توهان سان هڪڙي ڊرنڪ جي ريسيپي شيئر ڪيان ٿي. هي ڊرنڪ منهنجي ڌيء پئي ٺاهي ته مون سوچيو اها ريسيپي توهان سان شيئر ڪرڻ گهرجي. ليمنيڊ آهي هي پيچ ليمنيڊ. آج مين ايڪ ڊرنڪ ڪي پيچ ليمنيڊ ڪي ريسيپي شيئر ڪر رهي هون. يي ميري بيٽي بنا رهي هي تو مين ني سوچا ڪي مين اپني يوٽيوب چينل ڪي ليي رڪارڊ ڪر لون اس ڪو. تو يي جو هي اس مين تين آڙو هين. تين آڙو ڇيل ڪر ڪاٽ ڪر ٽڪڙي ڪر ليي اور ان مين پاني اور چيني آڌا ڪپ چيني ڊال ڪي اس ڪو جو هي بوائل ڪر ليا هي. ڪافي دير تڪ بوائل ڪرنا هي تاڪه آڙو جو هي وو گل جائين. ٺيڪ آ ته هي اسان ٽي آڙو هن انهن کي ڇلي ڪٽي ٽڪرا ڪري اڌ ڪپ کنڊ ۽ پاڻي وجهي ان کي ڪافي دير بوائل ڪيو آ. ايستائين بوائل ڪرڻو آهي جيستائين آڙو جيڪي آهن ڳري وڃن. ان کان سواء ليما آهن ٽي چار کڻو پنهنجي ٽيسٽ جي حساب سان ۽ کنڊ به پنهنجي ٽيسٽ جي حساب سان کڻڻي آهي. هي ڪجهه ليما آهن ڪجهه ليمون ليني اپني ذائقي ڪي حساب سي زياده کٽا چاهيي آپ ڪو يا نارمل چاهيي اس حساب سي ڪم يا زياده لي سڪتي هين. پاني هي يي دو گلاس اور اس ڪي ساٿ برف همين چاهيي هوگي جتنا ٺنڊا آپ ڪو ڪرنا هو اس حساب سي. تو ابھي سب سي پهلي هم ان ليمو ڪا جو هي جوس نڪالين گي. ليمي جو رس اسان ڪڍون ٿا. ليمو ڪا جوس نڪال دين گي جتني بي هين. هتي هي اسان جا گلاس ريڊي پيا آهن. يي گلاس ريڊي هين يي ليمونيڊ ڊالني ڪي ليي. سڀني ليمن جي رس جيڪا آهي اها هن ۾ ڪڍي ڇڏي آهي ديڳڙي ۾ مڪس ٿي وئي آهي. هاڻي اهو اسان وجهنداسين مڪسچر بلينڊر ۾. هاڻي هن ۾ بلينڊر ۾ سڀ آڙو جيترا به پيسز هيا ۽ ليمي جي رس پاڻي کنڊ وارو مٺو اهي سڀ وجهي ڇڏيا آهن. ميٺا پاني ليمو ڪا رس اور آڙو ڪي جتني پيسز ٿي وو اس مين ڊال ديي اب اس ڪو هم ڪرين گي بلينڊ. بسم الله الرحمن الرحيم. هاڻي هن فروٽ کي اسان ان پاڻي ۾ بلينڊ ڪري ڇڏيو. هاڻي ايڪسٽرا پاڻي ۽ برف هن ۾ شامل ڪنداسين. جو ميٺا پاني ٿا اس ۾ يي سارا فروٽ جو هي بلينڊ هو گيا هي اور ابي اس ۾ هم پاني ڊال رهي هين ٺنڊا اور برف اپني مرضي ڪي مطابق. يي دو ڀري هوئي گلاس هين اس ۾ پاني ڪي اور ٺنڊا جتنا چاهين اس حساب سي برف ڪي ڪيوبز نڪال ڪي ڊال دين. اب ايڪسٽرا پاني اور برف ڊالني ڪي بعد اس ڪو دوباره سي بلينڊ ڪر رهي هين. يي هو گيا ريڊي اب هم اس ڪو گلاسز ۾ ڊالتي هين. هي اسان جو مزيدار ڊرنڪ ريڊي آ. پيچ ليمنيڊ آڙو ۽ ليمي جو هي شربت ئي سمجهو ۽ گرمين جي موسم ۾ ههڙي قسم جا ڊرنڪس پيئڻ گهرجن. موسم جي فروٽ جيڪو اويليبل هجي ان سان توهان ٺاهي سگهو ٿا ملائي ۽ اهڙا ٻيا به ڊرنڪس جيڪي ليمي سان ملائي ڊفرنٽ فروٽس کي ٺاهجن اهي انشاء الله مان توهان سان شيئر ڪندم. سو مون کي اميد آهي توهان کي هيء ترڪيب ضرور پسند آئي هوندي. جيڪڏهن وڻي هجي ته وڊيو لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو منهنجو چينل سبسڪرائيب ڪيو. انشاء الله زندگي رهي ته توهان سان اڃا گهڻو ڪجهه مان شيئر ڪرڻ جي ڪوشش ڪندس. هميشه چوندي آهيان پيار سان ڪم ڪيو پنهنجي ٻولي سان پيار ڪيو پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو پنهنجي گهر وارن جي لاء پنهنجي لاء سٺا سٺا کاڌا ٺاهيو. الله توهان کي خوش رکي. وري ملنداسين ڪنهن ٻي ڪم جي ڳالهه سان تيستائين الله واهي.